Editing 2. حسين، السلام عليك يا أبا عبد الله، السلام عليك يا ابن فاطمة الزهراء. مارا مولا حسين أميرا، مارا آقا حسين أميرا، مولا حسين حسين أميرا، آقا حسين آقا حسين، مولا امیل کو خادم چاہیے اپنا، نانا چاہیے ضرور، ہمارا مولا حسین ناصر چاہیے اپنا، مولا امیل کو خادم چاہیے اپنا، نانا چاہیے ضرور، مارا مولا حسین ناصر چاہیے اپنا. سلام اے مولا، سلام حسین مولا، سلام حسین آقا، سلام اے مولا، آچے نانو لشکر حاضر چاہیے امیر مولا. سلام اے مولا، مولا مارا آقا حیدری ہوں چونے، فاطمی ہوں چونے، حسینی ہوں چونے، جعفری ہوں چونے، چھو غلام مہدی اے مولا، اے امام حسین مولا، مارا آقا حیدری ہوں چونے، فاطمی ہوں چونے، حسینی ہوں چونے، جعفری ہوں چونے، چھو غلام مہدی اے مولا، اے امام حسین. سلام اے مولا، سلام حسین مولا، سلام حسین آقا، سلام اے مولا، آچے نانو لشکر حاضر چاہیے امیر مولا. سلام اے مولا، راہ علی اصغر پر ماری مادر چلا گیا چھ صدا، راہ علی اکبر نے مارا بابا بتا گیو چھ صدا، نانی سکینہ پر جے تھیا ظلموں تے بتا گیا چھ صدا، ماتے صدائے حل من اپنی یاد اپاوے چھ مارا مولا، ہاتھ صدا ہل من مارا کانو مسدا آوے چھ مارا مولا، ہاتھ صدا ہل من اج دوہرا وچ خود حضرت مہدی نی زبان، مہدی نی زبان. سلام اے مولا، سلام حسین مولا، سلام حسین آقا، سلام اے مولا، آچے نانو لشکر حاضر چاہیے امیر مولا. سلام اے مولا، انا امی چھئے پر ہم اگر جذبہ نصرات چھے مولا، نانا امی چھئے پر ہم اگر خواہش خدمات چھے آقا، نانا امی چھئے پر بے ابھی انت و امی یا حسین، انت و امی یا حسین. سلام اے مولا،
سلام حسین مولا سلام حسین آقا سلام اے مولا اچھے ننو لشکر حاضر چلیے ہمیں مولا سلام اے مولا وائدو چھے کے حق نی ساتھے رہو وائدو چھے کے نماز پڑھوں پڑھو وائدو چھے کے حجاب نہ چھوڑو وائدو چھے تے قسموں و محمد نی جے وہ بھی ایثار کرو وائدو چھے کے شہیدوں نی جیم جیو وائدو چھے کے کے دین پر مجھا فدا کرو مجھا فدا کرو زندہ چھے ہمیں اے مولا اپنی قربانی تھی اے مولا نہ بھولشو ہمیں تے قربانی نام تھی آپ نہ پیشو پانی سلام اے مولا سلام حسین مولا سلام حسین آقا سلام اے مولا اچھے ننو لشکر حاضر چلیے ہمیں مولا سلام اے مولا سلام مولا حسین سلام اے مولا سلام مولا حسین